اندر واندن جو گوڙ ڊرامو اچي رهيو آهي جنهن ۾ توهان جي ڳاڙهي شهر جا. الحمدلله ڪر خبر پريشان ويٺو آهين ٽينشن ويٺو آهين. بس يار ڇا ڪريون روزگار جي ٿوري تنگي لڳي پئي آ هاڻي سوچيو پيا ته ڪجهه مال پاڻي ڪٿان ملي وڃي ته ڪجهه جان کي اڳتي هلايو وڃي. برابر ڪرڻو ڇا ڪرڻو. پروگرام اهو آ آلو بصر جو گاڏو لڳائبو باقاعدي ڌوم ڌماڪن سان. آلو بصر تون گاڏو لڳائيندين ڇا ڪمائيندين رمضان ۾ دادا آلريڊي ايني ڪر. بابا آلو بصر منجهان ٻيو ٺهيو عيد ڪڍي وينداسين. تون هيئن ڪر نه هن کان کڻ پنج اٺ ٻوريون آلو جون، پنج اٺ کڻ بصر جون. پئسا توکي وري ڏيندا آهن واپسي ڪونه ڏيندا. وري توکي خبر آ باقي کي ڏيندا ته ڏينداسين. پوء تون کڻي ڏي مال مون کي. ها. آئون توکي ڏيان ٿو پئسا. ٺيڪ آ. تون ماٺ ماٺ ڪري صبح جو پرين پئسا مال ڏي مون کي. ويهون ايڪيهون روزو اچي ٿو پوء ٿي وڃي گولي گهر. ٽينشن ئي نه وٺ نه. جيڪو چوندين مطلب ائين ئي پڪا ڪرڻ. تون وڃي ٻچن سان ڪر ڪر عيد. جيڪو رڙ بازار جو هوندو 50 رپيا خرچ. ڊن. بس تون هي ڪرڻو آ سيٽنگ. اڄ هلون ٿا پاڻ اسماعيل وٽ. وٺون ٿا آلو بصر ريٽ. پوء جيڪو حال اچي تي ڪرون. ٺيڪ آ. ٺيڪ هي. ٺيڪ آ. خوش آهين طبيعت صحيح آ خير آ طبيعت صحيح آ. چرا آلو بصر کپي ٿو. 10 ٻوريون آلو کپي ٿو 10 ٻوريون بصر کپي ٿو. ڇا ريٽ لڳندو اسان جي لاء؟ توهان پئسا هينئر ڪيش ڏيندا يا پويان ڏيندا؟ اسان کي ٻه ٽي ڏينهن لڳي ويندا ٿورا ٿورا مڙس ئي ٿورو هلندو ته ريڙو ته جيئن اسان کي پيمينٽ ملندي تيئن اوهان کان اسين وهنوار اوهان جو ڪنداسين. بابا هاڻي جو اهو توهان ڪيش ڏيندي ته توهان کي صحيح ريٽ ڏينداسين هاڻي ٻه ٽي اسين ڏينهن اوهان جا اوڌارو غريب کڻندي دوست ته آهيون پوء غريب ڀاء آهيون اسان جو وري اهو خيال ڪريو ڇو ته اسان کي جيئن ئي بازار ۾ اسان جو هليو نه ڪم ته اسين انشاء الله اوهان کان 20 ٻوري ڪري کڻنداسين. بصر توهان کي لڳائي ڏينداسين 2000 رپيا مان ۽ آلو توهان کي لڳائي ڏينداسين 1500 رپيا مان. پوء پئسن جي ڪيئن ڪرڻ کپي؟ پئسا توهان ڀلي ٻه چار ڏينهن رکو. مال مهانگو آهي ڇا ڪندؤ؟ صبح جو انشاء الله صبح مان سوير توهان وٽ ايندس 10 ٻوري بصر جي 10 ٻوريون آلو. اتني خوشي اتني خوشي اتني خوشي مجهي آج تڪ نهي هئي. ٺيڪ آ. توهان ايندا ته بابا اسين به ايندا تيار آهيون. ڳالهه ٻڌ هي صبح جو ايندو نه 5 آلو 5 بصر 10 10 ٻوريون کڻندو نه ٿورو ڪچرو وچرو هڻي هن کي مڪس ڪري مال ڏئي ڇڏ.